لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. دېمەك، ھاۋا بەك نېمە قىلىۋاتىدۇ، كەچۈرۈڭلار. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. مودى، ھىندىستاننىڭ ۋەزىرى مودى جۇڭگو كومپارتىيەسىگە ئاگاھلاندۇرۇش بەردى. بۇنداق بولغاندا ھالاكەتكە قاراپ ماڭىسەن، دېدى ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھىندىستاننىڭ ۋەزىرى مودى ھىندىستان چېگراسىدا تۇرۇۋاتقان ھىندىستان ئارمىيەسىنىڭ باتۇرلۇق روھىنى يۇقىرى دەرىجىدە مەدھىيەلەپ، كېڭەيمىچىلىك قىلىش دەۋرى ئاللىقاچان ئاخىرلاشتى. ھىندىستان بۇرۇنقىدەكلا ھەرقانداق كىرىزىستىن غەلىبە قىلىدۇ، دەپ تەكىتلىدى. ھىندىستاننىڭ ۋەزىرى مودى جۈمە كۈنى، يەنى 7-ئاينىڭ 3-كۈنى شىمالدىكى ھىمالايا تاغلىرى ئارىسىدىكى لاداخ شەھىرىگە، يەنى لاداخ رايونىدا، بۇ يەردە تۇرۇۋاتقان ھىندىستان، جۇڭگو چېگراسىدا تۇرۇۋاتقان ھىندىستان ئارمىيەسىدىن ھال سورىدى ۋە بۇ رايوننى كۆزدىن كەچۈردى. بىر نەچچە ھەپتە بۇرۇن جۇڭگو ھىندىستان ئىككى دۆلەت ئارمىيەلىرى تالاش-تارتىش قىلىۋاتقان كالۋەن جىلغىسىدا 40 يىلدىن بېرى كۆرۈلۈپ باقمىغان ئېغىر قانلىق ۋەقە، يەنى توقۇنۇش يۈز بەردى. رېيتېرس ئاگېنتلىقى ئاسىيا خەلقئارا خەۋەرلىرىدە ئېرىشكەن سۈرەتلەر ئاشكارىلىدىكى، مودى لاداخ رايونىدا تۇرۇۋاتقان ھىندىستان ئارمىيەسىنىڭ ھەربىي بازىسىنى كۆزدىن كەچۈردى. مودى قوراللىق ھەربىي قىسىملارغا مۇنداق دېدى: سىلەرنىڭ ۋەتەننىڭ شان-شەرىپىنى قوغدايدىغان باتۇرلۇقۇڭلار ۋە ئىرادەڭلار چەكسىزدۇر. سىلەرنىڭ باتۇرلۇق روھىڭلار پۈتۈن سىلەر تۇرۇۋاتقان ئېگىز تاغلاردىنمۇ ئۈستۈن. ۋەزىر مودى نۇتۇق سۆزلىگەندە، جۇڭگونىڭ ئىسمىنى بىۋاسىتە تىلغا ئالمىدى. لېكىن ئۇ مۇنداق دېدى، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. لېكىن ئۇ مۇنداق دېدى: كېڭەيمىچىلىك قىلىش دەۋرى ئاللىقاچان ئاخىرلاشتى. ھازىر تەرەققىيات دەۋرى. تارىخ ئىسپاتلىدىكى، بۇنداق كېڭەيمىچىلىك قىلغۇچى دۆلەت تارمار قىلىنىدۇ ياكى يۈزىنى تۆكۈۋېلىپ ئۇرۇش مەيدانىدىن چېكىنىدۇ. كېڭەيمىچىلەرنى دۇنيا تاشلىۋېتىدۇ. تەرەققىياتقا ئاشكارا رىقابەتكە يۈزلىنىشنىڭ سەۋەبلىرى دەل مۇشۇ يەردە. ھازىرقى دۇنيادا تەرەققىياتتا ئاشكارا رىقابەتكە يۈزلىنىشنىڭ سەۋەبلىرى دەل مۇشۇ يەردە. ۋەزىر مودى نۇتقىدا يەنە مۇنداق كۆرسەتتى: بىزنىڭ دۆلىتىمىز دەل ھازىر كىرىزىسقا تاقابىل تۇرۇشقا بەل باغلىدى. بىز ئىزچىل ئۈستۈنلۈكتە تۇرۇپ كېلىۋاتىمىز. بىز بۇ قىيىنچىلىقلارنى يېڭىپ چىقىمىز. ھىندىستان ئەمەلدارلىرى مۇنداق دېيىشتى: بۇ قېتىم شتاب باشلىقى راۋات ۋە قۇرۇقلۇق ئارمىيە شتاب باشلىقى موجىدا نارۋاتى قاتارلىقلار ۋەزىر مودى بىلەن بىرلىكتە ياكى ئۇلارغا ھەمراھ، ئۇنىڭغا ھەمراھ بولۇپ، لاداخ رايونىنى كۆزدىن كەچۈردى. ئاز ئۇچرايدىغان قانلىق توقۇنۇش يۈز بەرگەندىن كېيىن، ھىندىستان بۇ رايونغا زور كۆلەمدە ئەسكەر يۆتكىدى. ھەربىي ئايروپىلانلار ۋە ھەربىي ئەسلىھەلەر ئورۇنلاشتۇردى چېگرا رايونغا. ھىندىستان ۋاقىت گېزىتى مۇنداق كۆرسەتتى. مودى لاداخنى كۆزدىن كەچۈرۈشى جۇڭگوغا قاتتىق ئۇچۇر، سىگنال بېرىپلا قالماي، بەلكى ھىندىستان بىر غېرىچ يەردىن ۋاز كەچمەيدۇ، دېدى ۋە جۇڭگوغا شۇنداق سىگنال بەردى. ۋەزىر مودى چېگرانى كۆزدىن كەچۈرۈپ، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭغا يەنە قاتتىق ئۇچۇر يەتكۈزدى. ئۇ بولسىمۇ جۇڭگو غەربىي قىسىم ھەربىي رايونىنىڭ قوماندانى جاۋ زۇڭجىنىڭ ئىككى تەرەپ چېگرا رايونىنىڭ ئەسلى ھالىتىنى ئەسلىگە كەلتۈرۈشىگە بۇيرۇق بېرىش كېرەك. مەركىزىي ھۆكۈمىتى جۇڭگونىڭ شۇنىڭ ھەربىي بۇ قوماندانغا شۇنداق بۇيرۇق بېرىشى كېرەك دېدى. ئۇنداق بولمايدىكەن. جۇڭگو توقۇنۇشنىڭ ئۆرلەپ كېتىشىدىن ساقلانغىلى بولمايدىغان ئاقىۋەتكە مەسئۇل بولىدۇ. يەنى جۇڭگونىڭ غەربىي شىمال ھەربىي رايونىنىڭ قوماندانى جاۋ زۇڭجىنىڭ ھەرىكەتلىرىگە ۋە قىلىۋاتقان ئىشلىرىغا، مەسىلەن، بۇرۇنقى ئەس رايونىدىن ھالقىپ كەتتى. شۇڭا جۇڭگو ھۆكۈمىتى بۇ گېنېرالغا بۇيرۇق بېرىپ، ھىندىستان جۇڭگو چېگراسىدىكى ئەسلى ھالەتنى، مۇشۇ بۈگۈنكى شەكىللەنگەن ۋەزىيەتتىن بۇرۇنقى ئەسلى ھالەتنى ئەسلىگە كەلتۈرۈشكە بۇيرۇق بېرىش كېرەك. ئەگەر ئۇنداق بولمايدىكەن، ساقلانغىلى بولمايدىغان ۋەقەلەر يۈز بېرىدىغان بولسا، بۇنىڭ نەتىجىسىگە جۇڭگو كومپارتىيەسى مەسئۇل. دېدى ھىندىستان گېزىتى.